السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، او بلے سئے ٹیم ہستیں جائز نہیں جنازہ نماز وانگ۔ سئے ٹیم نماز وانگ جنازہ سر جائز نہیں، او آئی دفن کنگ جائز نہیں۔ اے سئے ٹیم کجام آ؟ یک ٹیم ہمشیں، انچو کہ فجرا چہ رند روچ نوکی در کے ٹک کنتے، انچو روچ در کے، اے ٹیما جائز نہیں جنازہ نماز وانگ و جنازہ دفن کنگ، دانکہ روچ کمو برز برو۔ اے اولی ٹیم ہمشیں۔ دومی ٹیم ظہر ٹیم، ظہرا وہدی کہ روچ کیت ادا تی سر توکا اشتی، اے ٹیما جائز نہیں۔ اے ٹیما جائز نہیں، دانکہ روچ پدا بٹگلی مغرب نیمگا، گڑا ادا جائز ہے۔ و سیمی ٹیم وہدی کہ روچ نی نزدیک بیتے ایر روگا مغربا، وہدی کہ مغرب ایر روگا نزدیک بی، ادا جائز نہیں جنازہ نماز وانگ و آئی دفن کنگ، دانکہ روچ ایر برو۔ اے سئیں ٹیما جائز نہیں۔ اشی حدیث ہستاں، امام مسلم روایت کتگا، حدیث عقبہ ابن عامر فرمائنیتے، گوشتے: ثلاث ساعات كان رسول الله صلى الله عليه وسلم ينهانا أن نصلي فيهن أو أن نقبر فيهن موتانا، حين تطلع الشمس بازغة حتى ترتفع، وحين يقوم قائم الظهيرة حتى تميل الشمس، وحين تضيف الشمس للغروب حتى تغرب۔ گوشتے سئے ٹیما رسول اللہ مارا منع کتا ما نماز بکنیں و وتی جنازہ کل بکنیں۔ یکے ہمے ٹیم من گو، ہمے ٹیم روچ ٹک کنتے، صحبہ نوکی در کیتے، دا کہ اے ٹیم جائز نہیں، دا روچ برز برو۔ دومی ٹیم ظہر وہدی کہ روچ کیتے، ادا تی سر توکا اشتی، ادا اے ٹیم جائز نہیں، دا بٹگلیتے پدا مغرب نیمگا۔ او اے منی دوستاں چونائی کہ ملا فاضل وتی اے شعری ابھی ذکر کتا اے حکم۔ فرمائنیتے ملا فاضل، گوشتے روچ اگر گرم و جلیں، بندہ پہ تحتی محفلیں۔ وہدی کہ جنازہ ذکر کتگا، اے شعریہ، گوشتے روچ اگر گرم و جلیں، بندہ پہ تحتی محفلیں۔ روچ گرم و جلیں، ہمے ٹیم وتی سر توکا اشتی روچ۔ گوشتے روچ اگر گرم و جلیں، بندہ پہ تحتی محفلیں، وہدی جنازہ درست بی، تہ چہ زمینہ چست بی۔ بزاں ہمے حکمہ ذکر ایں، ملا فاضل اے شعر توکا ہمے حکم ذکر ایں۔ اے ٹیم جائز نہیں۔ و سیمی ٹیم ہمشی مغرب اگر سک نزدیک بیتے، دا کہ روچ ایر برو۔ ادا جائز نہیں۔ او امام موطا حدیث ہستا، گوشتن چو جنازہ آرگ بیتا، فجر نماز رند۔ یہ جنینی وفات کتا، جنازہ آرگ بیتا فجر نماز چہ رند۔ ایر کتگے، گڑا عبداللہ ابن عمر فرمائنتا، ہمے مردمانی واسطہ گوشتے وتی جنازہ سر انی نماز بکنے، اگاں انی نماز نہ کنے سرے، گڑا صبر بکنے، دا کہ روچ در کے برز، دا کہ روچ برز رو، دا کہ جو روچ برز رو، رندا گڑا نماز بوانے سرے۔ اے گڑا سئیں ٹیم علماء فرمائنتے، مکروہ ایں ٹیم نماز وانگ جنازہ، آئی دفن کنگ۔ اے منی دوستاں، لہتے احکام تا جنازہ ما پیش کتا و انشاءاللہ دیمے ہفتگا دگہ دفن و ہمے احکامان جنازہ بارہ ہبر کنیں۔ چوناہا ملا فاضل منی دوستاں اے شعر فرمائنیتے، وشیں شعرے، چی توکا عبرت بھی مانی۔ ملا فاضل فرمائنی، اے تحفہ من شمستا پیش کنا۔ ملا فاضل گوشتے، جان کندن و بیمار جان، جان کندن و مرگ پسر، تراشی چو الماسا بسر، نہ ہون مانے نہ جسد، نہ کینگ و فکر و حسد، تامور باں شمس و قمر، شہری نظیر بد و زر، یا سیدی پیرانئی، یا کہ سلطان نامئی، پوشیت سپیتیں جامئی۔ گوشتے بنداں کنکاں کلئی، مرگاں نہ بیتیں گلئی۔ روچ اگر گرم و جلیں، بندہ پہ تحتی محفلیں۔ وہدی جنازہ درستی بی، تہ چہ زمینہ چستی بی۔ مسلمان کایاں پہ درپی، دیوان بنداں یسرپی۔ ایرے دیاں قبر لبا، پہ محرمانی پنجگا۔ گوشتے باری دیاں پہ جان و دل، عالم کہ آ گشت کاں پدا، آ وزاں وتی نیک و بدا، آئی سپارش گوں ہدا، کس نزاں چے کاں ہدا۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد، جزاكم الله خيرا.